يون وثر سامر كنتي يحس المثير كيقي مبلانا يسولد اثر وامسلتد لو صاين تقرم توثاث وهواتي ذيين تسوغل عروتي قزنو سوين ثافر كعد جني مغاران اي الرج يفر ذينا ورزري غارندا في اللاونا في دفن ارنو تشويطا وفوذ اتفك مدو ذاثر وعمهنك ذاين اكون جع خدمة شم C'est la première fois.
C'est, je trouve ça un peu dommage parce qu'il n'a pas été diffusé avec Melach. Bon, l'art du moment, il doit. Je me venais à Rahalak quand je l'affiche, mais il n'est pas très connu parce que, bon, je suis arrivé sur CRS. C'est dommage. Je ne sais pas pourquoi il n'a pas été diffusé. Est-ce que vous cliquez ça? Ça, ça, ça. Ah oui, ça. Il n'a pas été diffusé. Si, il va y Mais pourquoi justement, par exemple, l'association est dans la guerre, peut rendre hommage à des artistes? Il a cassé 5 000 parce que les associations sont dans la région, c'est pas 5 000. Bien sûr. Il vaut mieux, un hommage à 5 000. Je suis un peu plus de temps. قرنسن اسم موسى وقاقيك تقار مكا ان شاء الله شهر يقيك يوم الدار دو قيك تقار مكا باش يتسير مكا سينو تغز كان سيوني ليكن اختير اسم موسى نختير ثقيم المدقيم تسيرت وبعد دنوال الرقيم لزيك دنوال الرقيم تخلى سنة السيام Le gars, Actuellement, c'est le seul.
كيسوات لي بالناس اللي مكيرات وخدين ومبعد اللي كفا ومبعد تزيزن ما دعنا دي خطار فينا لا كيستاني دورون طبيب تفينا فار وزمي سيكار فينا سبوس كان سينو وزمي لا سيكار دي انبار تاو سامي خدم الفلكسن سامو بورن ومبعد سعيشو تساو سوهين البرسيكين لا كونفيرونس زف يرزف نقشف
أغزف يرزف نقشف ورتاجة في مبوشة يفذو الثغوزي في غشت ورتاجة في مبوشة يفذو الثغوزي في غشت أكن كان يموت ومغار كرنس والراشي والصغار فرذس ثورت الجن ذي الفور أسني ذلاوان الغلا ربح نتشورني خوفا الخير يعم الثاقات في وسط زيغ ولاحظ